سچو سائين سترام سڀ تي سهائي ٿئي. سائين ڪنوررام صاحب سڀ تي ڪرپا ڪري. ولومل کي چوان پيو، ولومل کي، راڌومل ولومل جروارن جا والو جا وڏا سهرا. ڀائي ولومل ڀڳت صاحب ٻيا کوهه مٺا ڪري آيو ٻين ۽ پنهنجي جروارن ۾ کارو پاڻي بي بي ليکو پاڻي ايندو نه پٽ. چيو نه پاڻي مٺو ڪاٿي آ، اڃا تائين ڪاٿي آ؟ چيو اسان جي نيت جي اهڙي جواب اهڙو ڏنائين، معافي معافي سنت ته ڪرپالو آهن. ڀائي پيشرام جو وهانء ٿيو آ، 450 ماڻهو پاڻي ڀرڻ تي آهن. 150 ماڻهو دادن خان جا، 150 ماڻهو بهاولپور جا، 150 ماڻهو ڪشمور ڇڙي پاڻي ڀرڻ تي. ٻڌائيندو وڃان نه. جروار ۾ ٽي ڏينهن باهه نه ٻري ۽ جروار وارن تي اها شيوا ڇو جو دڪان پٽ ڪيڏو پروپڪار هو هڪڙو سوارٿ هوندي ڳوٺن ۾ نه ڳوٺن ۾ ڀڳوان ڀلو آ شهرن ۾ شيطان ڀلو آ اهو پراڻي هڪڙي ڀڄن ٺهيل آ جنهن ۾ هڪڙو تڪ آ سري رام ته ورانڊو هوندو هو. پوء ڪوٺي به سامان ڪڍي ورانڊي ۾ رکندا ها. جلو ڀري ايندا ها، ڇنڊو پاڻي هڻندا ها، وٽ ٻاڻ هي سڀ صاف ڪري درياهه شاهه کي مٿو ٽيڪي. وري شام ٿيندي، وري دڙو خالي ٿي ويندو، ٻيو ڀري ڪري، جوت ٻاري ڪري، ٽپڙ اندر ورائي ڪري، جيڪو اچي سمهي، ويهي، پاڻي پيئي، ڪوئي دقت ئي ڪجهه ڪونهي، ڪوئي سرخيل ڪونهي، ڪو چوريء جو سوال ئي ڪونهي. ائين ئي هوندو هو ڳوٺن جو. ڪيڏو پروپڪار آ. رام. ته مهمان ٻيو ڪاٿي سمهين، ايڏو اوطاق ڪاٿي اچن. وڻ وڻ ۾ ماڻهو آ، جڏهن پيشوا ڪنور رام جي پٽ جو وهانء آ، چي وهانء ته بس وهانء هيو اهو. راجا جو وهانء ڪوئي ٿئي. پوء ٽن جروان ته اهي شيوا آهي، جيڪي مهمان آهن بس تان دڪان تي سمهايو وڃي، گهرن ۾ سمهايو وڃي، تان کي اها شيوا آهي. روٽي ٽي ڏينهن، ڏينهن رات بس پڪي پڪائي سڀ ٿيندي ڪوئي. اٺ ڏينهن وهانء هليو. رام. واھ واھ هڪ هڪ جو وڏو ورتانت آ وڏن مان ٻڌل جو. سائين ڪنور رام صاحب سڀ تي ڪرپا ڪري. هي سڀ ڪرپا انهي جي هلي رهي آ نه. بابي جو اسٿان ٺاهيو هيڏي سنڪيت ٿيو هي سڀ پرشورام صاحب ادگهاٽن ڪيو بس ها ها بابا هاڻي ڳوٺ ڇڏي شهر ۾ رهو اچي ها ها. نام جپيو، هر گرهستي جي لاء اهو ته آء وئي جي هيٺان شيوا ڪيو، جيڪو اچي وڃي سڀ تمام خوش ٿي وڃي. ٻي رهائي نه وڌايو، مان جيڪو جيون گذاريو آهي، پنهنجي ليکي رهائي نه وڌايو، هن سان هٿ پهچ هجي، ها وهنواري آهيان، جنهن سان ضروري آهي بس اوستائين. جيڪو سامهون آيو آهي اهو تمام خوش ٿي وڃي، سچي وديا اها آهي. اڄ جي انگريزي وديا ٻئي جو منڊ ڏسي ڪري ٻئي مان ڪم ڪڍڻو نه، مان ڪنهن جي ڪم ڪيئن اچان؟ هاڻي سڀني جو تو ۾ ڪم ٿوري نه آهي. تون اها ڀاونا ڪر نه مان ڪنهن جي ڪم اچان، جيڪو تنهنجي سامهون اچي تنهنجا هٿ جڙي وڃن، سائين منهنجي لاء ڪا شيوا. سڀني کي تو ۾ ڪم ٿوري آهي يا توکي شيوا رسيندا نه. اڙي تون دل ته وڏي ڪر نه، يا ڀاونا ته ڪر ڀائي. چوڻ ۾ ايندو نه ڀائي ويچارو هٿ جوڙي بيٺو آهي ته هيئن چئي پيو. اها ڳالهه هڪ جي نيڪي هزارن ۾ ڦهلجي ويندي نه. خلاصو ڪندو وڃان. هي بي سمجهه ۾ چئي ويندو آهي، منهنجي لاء سڀني کي ٻڌايا هئا، هيء گلا هي هن. ڪوئي گلا دڪان دڪان جو ڪونه ڪنهن جي لاء ٻڌائيندو آهي. ڪاٿي ويهي ڪر ڪي ڪنهن ڪنهن جي گلا ڪئي. 50 ماڻهو ويٺا آهن، 50 500 ۾ ڪڏهن ڪاٿي 500 ۾ ڪوئي ويٺو اتي ڳالهه ڪڏهن 500 خبر پئجي وئي نه. سمجهه ۾ اچي ٿو؟ مان گهنومل کي چوندو هوم، گهنومل توهان هڪڙي مهمان جي به نئون شروعاتي آشرم ڪنهن به شهر واري جي توهان شيوا پريم سان ڪئي، ٻيو ڪهڙو ڦل مالو پائڻيون آهن، ڇڙو آدر پيار سان اها شهر ۾ نيڪي پهچي وئي نه؟ توهان ڪنهن جي به شيوا ڪئي اها ان نگر جي جنهن ۾ بس اهو خيال هجي. پنهنجا ٻڌائيندو وڃان. سوامي هرنام داس جي ورسي هئي. ڪندا ها هتي سکر پنچات. ايشور جي مورتي هو مکي تولارام جيڪو مکي هو. ڌرمارٿ جا ڪاريه ڪرڻا پاڻ مانڊڻي هلائڻي، غريبي گذر ڪرڻو، ڇهه پٽ باقاعده فيمس پنهنجي ٻنڊڻي مان. مان ان جي سر تي ويو آهيان. 40 سالين مان شهر جي ڪنهن جي به سر تي نه پهتو آهيان. پڳڙي ٻن ٽن تي پهتو آهيان هري اوم مندر باقي سر تي انهي جي تي. سو به اتي ئي پهتم مان. اتان ٿي مان جي گهر آيم. ننڍي جي منجي پئي آهي انهي تي سمهندو هو. اڙي دادا جشن سائين آيو آهي. پهرين بار 1979 ۾ پنج ڀيرا هت آيا ته ڇهه پروگرام هئس ته به پنجين ۾ منهنجي به مناوٽ هئي ٽيئونرام آشرم ۾ اتي جو ويٺا هئون لويون ڏنائون مون کي تولارام کي بزرگ هو ڀائي پايس ٻنهي سنتن کي هن کي هن کي چئي پيو ڪيڏين رام ڪرشن جي جوڙي ويٺي آ ڪيڏين رام ڪرشن جي جوڙي ويٺي آ باقي ٺٻو وسرندو ناهي ڪيڏي وڏن جي درشٽي آ نه سائين اهو اکر کولي پيو چئي پيو باقي سنگ ٿوري پيو ٻڌائي وجهي به پيو اور هيئن چئي پيو. هري سري رام. اتي ويٺا آهيون موٽومل بسنتاڻي صاحب جنهن هيمو ڪلاڻي کي ٽي انگريزي پڙهايا ها. ڇا اکر اکر ڳالهائيندو هو. ڏهون حصو پاڻ دان ڪڍندو اکليش جو شش هيو. هي جيڪو يوگا وارا ميرٺ وارا سڀني مائٽن کي ڏهون حصو ڪڍائيندو هو. توهان دک ڪڍو ٿا پنهنجا نه ڪڍندو ته توهان کي اهو موٽومل بسنتاڻي صاحب ڪندو. پوء اتي موٽومل بسنتاڻي صاحب اٿي اسپيچ ڪئي. ڇا چيو؟ بابا هي جيڪو سنت ويٺو آ، اڙي سنت پاڻ کڻي سدائين ڪنهن جو مان ڪري. مان پويون ويو آن اتي جيڪو منهنجو آدر ڪيو اٿئون، اها وڏي شيء آ. سنت نه هجي پويان به آدر ٿئي، اها وڏي شيء آ. موٽومل بسنتاڻي جهڙو ماڻهو. سمجهي ويو؟ رام. هت ٻڍين جو آشرم ٺاهرايوسين ان جي ادگهاٽن تي اسپيچ ڪئي اٿئي. ان تي هڪڙي ڪليڪٽر جو بيان ڏنائين ڀئي ٻار ڇا ڪري رهيا آهن انهي وقت جي ڳالهه آهي 30 40 سال ٿيا ته پيء ويو آهي ته چيائين منهنجو پٽ آهي ڪليڪٽر ان کي چئو وڃي او چيائين سائين ٻاهر توهان جا ماڻهو بيٺا چيائين منهنجو نوڪر آهي. سائين اهڙي درد سان چيائين ڄڻ معافي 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 رام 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 ڪجهه جاڳون اسان ڪجهه جاڳون. وڏڙن مان ڪوئي ڀاڳن وارو وٺي ويدن لکيو اٿئون ڀئي. پيري پوڻ سان، نمسڪار ڪرڻ سان، وديا، ٻل، ٻڌي، تيج اهو وڌي ٿو. ڇڙي پيري پوڻ سان وڏن کي. واهه واهه. وڏن کان موڪلائي وڃو ته ڪوئي جي پڇندو اچي، ها ابا پٽ هيڏي ويو آهي. موڪلائي وڃو، ابا موڪلائي ڪونه ويندو آهي، ڇا ٻڌايان ڪاڏي ويو آهي. خوشي نه نڪتي نه. موڪلائي ويندين، پويان هن جي آسيس پويان گڏ هوندي نه. پٽ اڃا نه پهتو، اڃا نه پهتو، اڃا نه پهتو. تيئن سنت گرو به اسان کي مٿو ٽيڪي بس منائي وڃون، اهي ڏسن ٿا پيا. اسان اتي ڀلي ٿا وڃون ته اسان ڌرم ۾ رٽن ٿا گهرون. ڌرم ۾ رٽن ناهي. ڦل ته ايڏو اسيم ٿيڻو آهي. سوارٿ ۾ اسان جيترو به هلنداسين، جيترو لکيل آهي اهو ملندو. ڪوئي ترڪو ٿائي مون سان چئي، ڀائي ائين ناهي، ائين ناهي سائين. نه نه جيڪو تنهنجو لکيل آهي اهو ملندو. ڪيترو به اونڌو سنئون ٿي. جنهن کي ڌن مليو آهي، ان کي چاهيندي مليو آهي. جواب اچي نٿو. ان چاهيو آهي تڏهن مليو آهي، ان منگيو آهي تڏهن مليو آهي. اڳئين جنم ۾ سمت تي هليا آهن، تڏهن اها سمپت ملي آهي. وري ڀڳوان کي سمت بڻي رهي سنت سمت ڏين ته سدائين پيڙهيون ان جون سمپت ڀوڳن. رام رام ها سمت تي هلون پرڀو ڪرپا ڪري سمت تي هلون بابا ادارام صاحب سڀ تي آشيش ڪري سري رام سري رام سري رام سري رام بابا جي ڳالهه نڪتي آ ٻڌايان ٻه ڳالهيون ٻڌايان بابا جو. ڪڏڙ مل ويڙهي مل جو پٽ مولالي جا ڪوئي ٻه ٽي سال بابن کي ٻارهين مهيني صاحب کڻائي هلن گهر رات جو اٺين نائين بجي تو جوڙو به ٿئي مٿو روٽي به ٿئي جيتري به مان کي هڪڙي ڀيري جي ڳالهه ياد آ ننڍپڻ آ. مارشل لڳي 58 ۾، نارائڻ داس به چئي، نارائڻ واپاري ڪونهي. ٻيو نمبر واپاري پني ۾ ڳڻبو. پهريون برجلال، ٻيو نمبر هي. ويٺا آهيون. مختيارڪار جو ماڻهو آيو. فانوس هٿ ۾. انڌارو، بجلي هيون ڪونه. نه ڪو روڊ آ، گهٽيون سڄيون مٽيون. پوء چيم، مان اٿي آيم سائين جن ڏي. سائين بابا آيو مختيارڪار جو. هيئن ڪيو. چپ ڪري ويهي رهيم. اتي ئي ويهي رهيم. مٿان ٻيو ماڻهو آيو. مٿان وري آيو بابا. اچي پٽيوالو فانوس کڻي آيو. گهر پهتو، گهران چيس اوڏي آ ته پوء اوڏي پهتو اچي. چيائين هتان. پوء جڏهن ٻيو ڀيرو پهتو وري چيو بابا صحيح آيو آ. بي پرواهه ته هي به هيو. ستن جو ست جي ڪنهن جي نندا نه ٻڌي سگهندو هو. ها ڏاڍو ڏکيا اکر چئي وڌو. ها سنت جي پڙ ٿيا. واري واري وڃان سنتن سان. هميشه ئي چوندو هو. پوء اسان اجيت کي انهي پاليو گهڻو سڄو. جروارن جو هو. نارائڻ جروارن جو هو. پنج ڇهه ڀائر هئا پاڻ. پوء پهتم جاتي چوڪ آ، هاڻي ساول چوڪ سڏين ٿا ٻڌائي ته. هت مختيارڪار صاحب هيئن ٿي ڪرڪي هڪ معتبر اتو جو گڏ هوس. هيئن هيئن مڙيا پئي ته جيئن مان پهتم چي ڀائي ان وارو گدام ڏيکار. آنسرو سلطن جو هتي آنسرو وٺي ڪرڪي پوء ٻڌي جو استعمال ڪري ته مان چي چيومانس جيڪو ساڻ هليو ٿي ان جو گدام ڏٺو ٿي؟ مختيارڪار ورايو ڪونه تون ڪير آن اهو موٽو ڪرين ٿو؟ چپڙي ڪري اتان موٽيا گهر هليا ويا وري اڄ تائين گدام ڏسن ٿا. اها ئي 58. صوبيدار صاحب دڪان دڪان تي نڪتو آ. بس جاٿي غلطي ملان 14 سال سزا. ائين بابا اها خبر آهي هم ڪنهن کي تون نه کي ڇڏي. مارشال کي ڏٺي پاڪستان 58 ۾ جواب ڪوئي ڪونه ڏي سڀ هت جا آيل آهن. عجب آ. ڪائي به غلطي 14 سال سزا. ايوب خان جڳا سڄو دريا شاهه ڳاڙهو، هائيڊرو، مٺو سڀ کنڊ جون ٻوريون ڏيندي رات جو بس رات ئي رات سڀ ها ها بس ڇا چئجي. دڪان تان نڪتو روچل جو ڀوڳ صاحب هو روچل اسان ڪورائين جو هن جي ڳوٺ جو هاڻي شڌاڻي ٿي ويا آهن منهنجا ڇوڪرا پوء مون سان پيو موڪلائڻ پيو سائين هو صوبيدار صاحب نڪتو آ دڪان تي وڃان چيائين سائين جن اشارو نه ويهي رهيم اڙي ويهي رهيم ته مون سان پئجي جيڪو ته مختار صاحب هڪ دڪان دڪان ڏي چپجي اهو دڪان ئي نه ڏٺو اڳتي وڌي هليو. ٻڌائڻ جهڙيون ڳالهيون آهن. رام هي روچن مان کي پئي چئي هو نارائڻ خود پئي چئي. بابا آڌارام سڀ تي آشيش ڪري آشيش ڪري. جيڪو دڪان تي بابا جن کي ڀاڳارا مهرو تي وٺي ويندا اهو گهري نه گهري پنج پئسا بابا جن پنج پئسا ڏيندا. آ ڀائي اڇي ڳڙي ۾ ٻڌي ڇا چوندا گولڪ ۾ وڇ گولڪ وجهي ديا ٿيندي بس. جن ڀڳوان کي مهر هجي. شل سڀني جي رهجي اچي. رامي بابا فضلي بابا رامي بابا فضلي بابا رامي بابا فضلي بابا. پرڀو پريمي پياري مٺڙي سندر ساڌ سنگت. سڀني آيلن جي چرنن ۾ سيس جهڪايون ٿا. بابا هي ڪوئي وڏو اکر ڪونهي. ڀاء گرداس رام صاحب جون 40 وارائون آهن، 21 وارائون آهن، جنهن ۾ 40 40 پوڙيون آهن. هيڏو گرنٿ آهي. مان پيو آهيان ماڻ. چئي ٿو هڪڙو پير گهران کڻيندو اڳي لک پير ٻوداس. هت جن پڙهيو ٿو تن ڪوٽ لکيو پيو آهي. ڪروڙ پير گرو توکي وٺڻ اچي ٿو. اري! امرتسر درٻار صاحب اندر اچي جاڏي اندر هلجي ته اتان پاڻي سان پير ڌوپدا آهن، جتيون رکبيون آهن نه ۽ بيگ سامان هوندو آهي ته اهو به رکي سگهبو آهي. ان جاء تي مٿان لکيل آهي. جو نانڪ منگي ڌوڙ، تن گهڙ سکان ڪي. باقي ٿورو پورو پورو نه ٿو اچي، اها ته تڪ لکيل آهي. سري رام. سڀني کان آسيس گهرون ٿا. سدا آهيو، جي آهيو. واهه واهه. هن شري شانتي آشرم. سنت بابا آزادارام ڌام جي پرانگڻ ۾ هن سچکنڊ درٻار ۾ سچن سنتن جو ستگرن جو درشن، صاحبن جو درشن، مٺڙي پياري ساڌ سنگت جو درشن، گڻي گياني ڀڳت ڀڳتياڻين جو درشن. هر روز امرت ويلي چئين بجي شنکناد جي ڌون سان شري رام. ڀاڳ وارا گرمک ڪنهن اسٿان تي وڃن، چئي وڃان نه، شل سٺو لڳيو. رهي ته 24 ڪلاڪ، تڏهن سنتن جي اسٿان جي دنچريا جي سڄي خبر پوندي ته هتي ڇا هلي رهيو آهي. سمجهه ۾ آيو؟ مان امرتسر درٻار هڪ ڪيندر آهي. ڇا؟ اڙي ڪيندر آهي نه سکن جو. اتي مان 24 ڪلاڪ رهيم. صبح جو ڇهين بجي درٻار صاحب ويٺو، مان ڇهين بجي اٿيم، 12 ڪلاڪ درٻار ويٺم. ڇهين بجي اٿي وري وسرام ڪيم، ٻئي ڏينهن وري شام جو ويٺم، صبح جو ڇهين تائين. اتي پهرين پرڪريا هلي ٿي رات جو، ڪنهن مهل صاحب صلاحيو، ڪيئن ٻاهر نڪتاسي، ٻاهر ڇا ٿو هلي، گهڻا ماڻهو سمهيل آهن. ڪنهن مهل وري صاحب آيا، پويون ڇا ڇا هلي ٿو. وڃي ڇهين تائين ٿي ڪري پوء مان. ڀلائي ٿي برائي ٿي. پوري اسٽڊي ڀائي ڇا هلي رهيو آهي. ايئن ڪنهن سنت اسان تي ٻه ٽائيم ته ضرور هجڻ گهرجي ڇو جو صبح ۽ سانجهه ستسنگ ٿئي ٿو اور هي سنت معنيٰ ستسنگ نه هي ٺڪاڻا پنهنجي ڪمائڻ لاء ٿوري ٺاهيا تان ٽڪ ٽوڪ وجهو اسان گذران ٿيندو. سنت ته پرڀو تي ڀروسو رکڻ سيکاريندا بابو نه هن جي ڀروسي ڪم ٿو هلي نه جنهن به سنت جو هزارين ڪروڙين لکين سنت آهن شام کان نت نيم ڪهڙي ڪريا هلي ٿي سنگت جو ڪيڏو پيار پريم آ ڪيتري شيوا آهي وري صبح جو پرڪريا ڪهڙي هلي منجهند تائين ناشتي تائين 24 ڪلاڪ نه رهي ته گهٽ ۾ گهٽ اهي ٽائيم ته رهي. ڪيئن لڳي ٿو؟ هر گر سک کي پنهنجي اسٿان جو نتنيم ڪريا ياد هجڻ ئي گهرجي. ڪوئي پڇي هجي توهان جي گرو اسٿان تي ڪهڙو نتنيم هلندو آهي؟ صبح سانجهه ستسنگ ٿيندو آهي. ان ڪرڻ سان ڪم پورو ٿي ويو. ته ٻاراڻو جواب آهي. ستسنگ نه ٿي ته ٻيو ڇا ٿيندو؟ ڪنهن کي ڪهڙي ڪهڙي ٽائيم ۾ ويهڻو آ، ڪنهن کي ڪهڙي ڪهڙي شيء ٻڌڻي آ، ڪنهن کي ڪهڙي ڪهڙي ٽائيم تي ضرور پهچڻو آ، سڀ برابر. مان اچان تڏهن ستسنگ آ، نه ته اڳ ۾ گاڏيون هلن ٿيون. اڙي پهچڻو ٿي نه، هڪ کان هڪ کان مٿي هڪ ڀڄن ٿا هلن. ڳالهه آ. شاڻا ٿيون، ڪو شاڻا ٿيون. من مرضي سان اٿڻ ويهڻ آشرم ۾ نه ٿئي، امرت ويلي اٿون اسان. شيوائون ڪيون، ڌيان ڪيون، هي ٻاڻي ٻڌون، هلي رهي آ ته اسان گرو اسٿان جو صبح کان وٺي 24 ڪلاڪ جو نت نيم جي پهرين ڄاڻ رکون، تنهن کان پوء انهي کي ڏسون. اڳڙو صاحب ڪيئن کولي ٿو، وچن ڪيئن وٺي ٿو، ارداس کي پيار سان ڪيئن ٿو ڪري، ڪيئن ان کي واڻي ياد آ، ڪيئن منگلا آرتي ٿئي ٿي، انهن کي به ياد آ تڏهن ٿيون ڪن، ارداس ڪيئن ٿي ٿئي پئي. چاليسا ڪيئن ٿي پڙهجي پئي؟ نه، پرڪريا سڄي ٻارهين هڪ تائين ڪيئن ٿي هلي پئي؟ ناشتي جي شيوا ڪيئن ٿي هلي؟ پيار وارا سنگيت سان ڪيئن هڪ هڪ ڀڄن ڳائين ٿا؟ وري شام جي پرڪريا ڪيئن ٿي هلي؟ تنهن کان پوء نرواڻ جو ڪاريو ڪهڙو ٿو هلي؟ سنگت جيڪا ايندي، پهريون ان کي نواس کپي نه؟ جواب نه ٿو ملي. ستسنگ ٽائيم سان، روٽي ٽائيم سان، نواس پهريون کپي نه مان پيٽي رکان. ته ڍلواڻ ڪنهن جي لاء؟ ڪن جا ائين اگيان ۾ اکر، سنت ٻين کي ته اپديش ڏين ٿا تياڳ جو، پنهنجا آشرم وڏا وڏا ٺاهيندا ٿا وڃن. هو سگهتا نه ڪنهن جي من ۾ هجي. سمجهو ٿا نه؟ سائين جا پيارا، تون جيڪي بنگلا ٺاهرائين ٿو پنهنجي پٽن لاء ٺاهرائين ٿو، هي سنگت لاء ٺهي رهيو آ. سڌي چماٽ لڳائي چيس، جيڪو ڪڏهن اهڙي ڀل ڪري ته ائين ٻي طرح. مضبوط ٿيو، غلام نه بڻجو سماج جا، سماج جي شيوا ڪيو، سماج جو مٿو ڌرم آ. ڌرم کي تلانجلي ڏني پئي آ سماج جي، سماج گڏ ڪيو، سماج گڏ ڪيو، ايڪتا ڪيو، ڌرم نه ايندو ڪٿان گڏ ٿيندا. هر ڀيري اسان جي ورسي صاحب جو سوين پنچن کي سڏ ڪندو آهيان، ڇٽي سنسٿائون گڏ ٿينديون آهن، چيائين سائين جي سڏ تي سڀئي سئو سئو ماڻهو گڏ ٿين ٿا، اسان ته ڪورم ئي ميٽنگ جو پورو نه ٿيندو آهي. نشڪام ڀاء آهن، کي گهرڻ ته ڪونهي. چير تي ويٺا سوچيندا ڇا ڏکائون، بابو سڄي ميلي جا ڀنڊاري ڪرائڻ وارا بيٺا آهن، تان ڇڏيو بس ٿاڙو نمت ڪيو بس تان کي پنهنجن کي مان ڏنوسي، اهڙي ڪهڙي ڳالهه آهي. نه رام جاڳون اسان نرماڻ ۾ ڏسون ڪهڙي شيوا ٿي رهي آهي، کائي اسان اتي ويهي اسان به ڪا شيوا ڪيون. جي اسپتال وڃون ڪڏهن به جل پاڻي جو کاڌو نه کائون. اسپتال ڪوئي صلاح ڪري اسان سان سمجهي ويو نه. ڪجهه شهري دماغ رکون اسان دماغ جو اسان ڦل فروٽ ڪجهه نه ڪجهه کڻي وڃون اتي کائون نه. صلاح ڪري ته پاپ ٿو ڪري. ها ٽيشن تي لٿاسي اسان سڌو وڃي مريض ڏي آياسي پوء ان جو ڪم آهي جل پاڻي ان جي لاء شهر وارو پڇڻ وڃي هر هڪ سان جل پاڻي ٿئي نه. ڪيئن لڳي ٿو؟ مان ڪنهن بيمار جي گهر به ويندو هوم نه پڇڻ پاڻ ڀائي جن کي هن جيڪڏهن ڀيٽا يا ٻيو ڪجهه ڪيو ته وري مان نه ايندومان، مان روز پاڻي پاڻ ايندم يا کيچل ڇڏيو. رام. منهنجا اصول ڏاڍا ڏاڍو رکيا رهيا پنهنجي سوڀان جا. اتي هاڻ ته اي سي او هي هو ڇا ڇا ٿي پيا ماڻهو اندر رهي ڪونه ٿو. اڳي ماڻهو ويٺو هوندو هو بابا تون اٿي مان ٻه ڪلاڪ ويهان ٿو شيوا ڏيان ٿو. اها هجڻ گهرجي نه. تون ته مجلس شروع ڪري ڏي ٻين پلنگ وارن جو به ننڊ ڦٽي پئي. مريض حوال ڏي نه وٺجيس. مريض جي ڀاونا هوندي آ منهنجو پنهنجو آ مان سڄو حوال ٻڌايان. ڇو توکي انهي حوالن ڏيڻ لاء نه سمايو آ. تون جيترو آرام ڪندين اوترو فائدو ٿيندو. مان حوال وٺان ٿو بس. ڇا هجڻ گهرجي؟ وڻي ٿو؟ جيڪي رهجي ويو آ رهجي ويو آ اڳنا ان ڳالهه آ سڌار ٿئي. سٺو لڳي ٿو جيڪي مان ڳالهيون پيش رکان ٿو. مان جيون گذاريو وڃي. واهه واهه. صاحب ستگرو سڀني کي پنهنجو ڀڄن جو وارو. اهڙي پرڪريا پرماتما پنج ڇهه مهيني شروع ڪرائي آ. چئين بجي کان وٺي ٻارهين تائين ڀڄن ٿئي. چئو ڀائي. ڇا چئي ٿو؟ وڌيو. سري رام. گهڻو ڪري 39 ٻڌائيندو هو. منهنجي پت رکندو هو. چاليهو سائين ڪي پاڻ چئي مان ڪيو هاڻي ڪيئن چوان. سري رام. واريو. ستسنگ سيڪريٽري صبح سانجهي هڪ هڪ نرواڻ نشڪپٽ نڇل اهڙا گرمک کپن. سري رام. ها ها ڌن آ ڌن آ. اسان جا اجيت آ ڀڳوان داس آ ڪرشن لال آ نه. صاحب جو حڪم نامو هلي ٿو ها. سورهي محلا پنجوان. بس پڙهجي وڃي هاڻي دير نه ها. تون جيون تون پران آڌارا. سري رام. اهو ئي جيون آ اهو ئي پراڻ آ. جيون معنيٰ زندگي نه. زندگي ڇا سان آهي اسان جي؟ سواسن سان نه. سمجهه ۾ آيو؟ هي منهنجا پرڀو تون ئي منهنجو جيون آ تون ئي پرانن جو آڌار آ. پرانن کي هلائين تون ٿو نه. سري رام. ها. تجهئي پيک پيک من ساڌارا. او توکي ڏسي ڏسي دم تي رکي قدم. سامي صاحب دم تي رکي قدم عاشق چڙهيا اڇ تي. اڇ ڇهه معنيٰ ناس. انهي پد تي جيڪو ناس نه ٿئي. عاشق بس سواسن تي نظر هجي بس. سري رام. ساسون ساس صاحب تيري سنگ هي ساسون ساس صاحب تيري ڀول ڀٽڪ مت بندا ري دريا خان صاحب ڀول ڀٽڪ مت بندا ري ساسون ساس صاحب تيري سنگ هي ساسون ساس صاحب تيري سنگ هي. ڀول ڀٽڪ مت بندا ري ساسون ساس صاحب سنگ هي ڀول ڀٽڪ اوم اوم نس دن جپو جب لڳ گهٽ ۾ ساس ها. اوم اوم نس دن جپو جب لڳ گهٽ ۾ ساس گر چرنون ۾ چت ڌرو ڪبهون نه نرڪ نواس گر چرنن ۾ چت ڌرو ڪبهون نه نرڪ نواس شري رام. پيک پيک من کي ساڌار معنيٰ سرشٽ ڌارڻا ملي ٿي سرشٽ ڌارڻا ملي ٿي. سنت ڪهڙي يونيورسٽي پڙهيا آهن؟ عاشق سان عقل منڍو ئي ڳنڍيو رهي. عاشق ڪير؟ جيڪو الله سان عشق ڪري نه. سري رام. عاشق عشق الله بس. سچل عشق دا پنڌ سجايا، ٻيا ڪل پنڌ اجايا. دنيا ۾ دل جو مطلب پورو ٿيو ته ڇا ٿيو؟ دنيا ۾ دل جو مطلب چئو نه دير ته نه ٿي ٿئي دڪان کولي. آخر ملي ته هڪ رب آخر ملي وري ٻيو مليو ته ڇا ٿيو؟ دنيا ۾ دل جو مطلب پورو ٿيو ته ڇا؟ دنيا ۾ دل جو مطلب پورو. پاڪستان حيدرآباد ۾ مسلمان ۾ سٺي ۾ سٺو شاعر ميان قليچ بيگ صاحب هيو. هي انهي جو ڪلام آهي جيڪي ڀڳت صاحب جن چوندا ها. مان پوئين تڪو ٿو چوان. هڪ قليچ کي ارمان هو دوش رکڻي شيطان ڪيو هڪ قليچ کي ارمان هو دوش رکڻي شيطان ڪيو. توڙي هجين تون عامل رهين علم ۾ تون شامل توڙي رهين تون عامل رهين علم ۾ تون شامل عامل هجي توڙي ڪامل عامل هجي توڙي ڪامل اڙي دفتر ڏسيو ته ڇا ٿيو دنيا ۾ دل جو مطلب پورو. دنيا ۾ ڪڏهن ٿو چئي ٿئي ته هو تنهنجو سڄو چئي وڃو. جي رکين تون شاهي لک جي هجين تون شاهي رکين لشڪر سپاهي جي هجين تون شاهي رکين لشڪر ڪري اندر جي صفائي. چڪ ۾ سنت ٿيا هڪڙو گنگارام ٻڌايو ته. پوء خبر پئي ته گرهست به هيا. انگ انگ به ٿيندا انهن کي ڏٺو. چڪ جنهن ۾ شانتي پرگا جا چڪ جا چڪ چئين سنڌ جي بندرابن ڳڻبي سائين جن چوندا ها آستان هيا. پوء ان جو هڪڙو سلوڪ آ گنگارام جي تون وير ڪڍين ته ويري ڏسجي ڪينڪي من ماري ڪر ڍير. اوٽ موٽ نه ڪرن هٺ نه ڪرن. ٻئي جي رکن ته سڀيئي سلامي تنهنجا. مسڪين صاحب ياد اچي ويو. بيري ماڙا لگتا هي پنجابي بيري ماڙا لگتا هي اور بير ڪو من ۾ بيٺا بيٺي هو. ويري سٽ نٿو لڳي وير اندر پيو آ. گنگارام چيو ته وير ڪڍي اچي ويو نه ته ويري ڏسجي ڪين نه ڪي. ها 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 سري رام ها. تون جيون تون پران آڌارا، تجهئي پيک پيک من ساڌارا. پڙهجي پڙهجي. تون ساجن تون پريتم ميرا. تون منهنجو سڄڻ آن، تون منهنجو پريتم آن. ها. چتهه نه بسرهه. رهي ڪاهو بيرا. تون منهنجي چت مان ڪڏهن نه وسر. دوارڪو سندراڻي صاحب هيٺ ايندو هو، جي 96 سال جو گذاريو. دنيا جي چڱا ملڪ ٻاهرون ٿي آيو هو. بس خميس ۽ سٿڻ ۾ آچاريه رمڻ ڀاوي جو شش هيو. جيون سمرپڻ ڪيائين. وڏين جي مهما لکيل آ. ڇا ڇا هن ڪم ڪيا. پنهنجي ٻولي تيار ڪرڪي بهار ۾ 70 اسڪولن ۾ مسلمانن جي اسڪولن ۾ پنهنجي ٻولي هلايائين. جهڙي تهڙي هست نه وڃي مان مهما ڪهڙي ڪيان پر هميشه جڏهن ملي چئي اهو چت شڌ ٿئي، چت شڌ ٿئي. بس اکر اهو چت جي شڌي ٿئي، چت جي شڌي ٿئي. چت نه وسري ڪاهون ڀيرا، تون نه وسربو ان کان مٿي شڌي ڪهڙي آهي. سري رام ها ها. بي خريد هئو داسرو تيرا. منهنجو ڪوئي ملهه ڪونهي، مان تنهنجو داس آهيان، منهنجو ڪوئي ملهه ڪونهي. هلڪا ٿيو سان اڀمان ڇڏيو، مان ڪجهه به نه آهيان، بس. پوء پرماتما توکي ڇا پڙهائيندو؟ تون ڪجهه بڻيو پيا ٻاهه ته پوء بريڪ ڏئي وڌي. سري رام. جي نه، ڀت وچ ۾ پئي، نه ته هاڻي پڌر کليو پيو آ، ڪو هيڏي ويو، ڪو هيڏي ويو. ڪير چوندو تون منهنجي پڌر ۾ ڇو آهين؟ پر جنهن جي من ۾ اهڙي ڳالهه آئي ۽ ڀت ڪڍيائين ته اڳڙ کي چوڻو پئجي ويو نه، هاڻي تون ڀت ڪڍي آ، اڳڙ ياد رکجانء متان هيڏي پير رکيو اٿئي. حد ته تون ڏئي ڇڏي نه ڀئي. سمجهه ۾ نٿو اچي. هن کي چوڻ جو اڌڪار آ نه. ڇو ڪڍي ڀائي؟ نه، اهو اگر هو چئي سگهبو آ نه. پنهنجي لاء ويل ڪئي نه. او هو سري ها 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 توهان جو آ سائين سڀ توهان جو ها. بي خريد هو داسرو تيرا، تون ڀارو ٺاڪر گهڻي گهيرا. گهڻي گهيرا ها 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 گڻن سان ايڏو گهرو جو جي سمنڊ وانگي. ڀريو پيا گڻن سان پرماتما سري رام. هي سڀ گڻ آهن نه، هي جيڪي به اسان کي شيون سک ڏين ٿيون انهن ۾ ڪو گڻ آهي نه. ڪيئن ٽڪ جو بٽڻ آ بند ڪري ڇڏ آواز بند ٿي ويو نه، گڻ آهن انهي ۾. هي سک ڏيڻ واري جيڪي ٿيوريون ٺهيون آهن گڻن مان ٺهيون آهن. ها. ڪيڏا سک جا ساڌن پرماتما ڪڍيا آهن، سر پرڀو به ياد رهي نه. اڳي چئي مٺي ۾ سنسار هاڻي موبائل مٺي ۾. ها. ڪوٽ داس جاڪي درباري. ڪوٽ داس جاڪي درباري. ها. نمک نمک وسي تن نالي. او هو سري رام. نمک نمک وسي تن نالي. ها. تنهنجو ته لک. ڇا؟ ڀٽائي صاحب چيو، هي ڀاڳچند جا اکر لکيا پيا آهن بڪ تي. تنهنجو ته لک، منهنجي لاء ته تون هڪڙو نه. تنهنجو ته سائين لک. هڪ ڏون هڪ چاڙهي، انڪ پياري، نت ڪر تي ڀوڳ بلاسا. ٻاڻي، تنا ديک من چاء اٺندا. هئون قد پائي گڻ تاسا. جڏهن ميڏا لال ريجهايا هئون تسا کي من ڏيئي آن. ڇا ڇا سڄو استري بڻايو آ نه پاڻ کي. جيهي آئون تيهي ٻانهي ٻارو چل جي. ننگڙا نمڻ ڏا جيئن تي بڻ. استري بڻايو آ نه. سري رام مهلا بڻايو. صوفيزم ۽ گرمت ۾ استري. سري رام. ماء پٽ، ڀاء ڀاء، ڀاء ڀاڄائي، ڏيراڻيون، نڻانا، جيڪو استري پرش جو سک آهي ٻيو به آنند ٿو رکن ته صاحبن پرماتما کي مان تنهنجي استري آهيان تون منهنجو پتي آهين. گهري ڳالهه آهي. صوفين به غربت ۾ به بس. سري رام تون ڪنت آهين اسان جو، تون مالڪ آهين. هس جڳ ۾ پرک ايڪ هي. ڪهڙو پرک؟ آتم ديو، ياد رکو سڀ، آتم ديو، اهو آهي ته تون ڀوڳ ڀوڳين ٿو نه. اس جڳ ۾ پرک ايڪ هي هور سگلي نار سڀائي. نار معنيٰ اندر جا به سک وٺڻ وارا، استري هجي پرش هجي. سڀ گهٽ ڀوڳ وهي، سڀ جي اندر آتما جي روپ ۾ ويهي ڪرڪي ڀوڳ ڀوڳي ٿو نه. الپتو رهي، الک نه لکڻا جائي، پوري گر ويکاليا، شبدي سوجهي پائي. سري رام. ڀڳوان گيتا ۾ هڪ اکر چيو، ڪرتا مان، ياد رکو، ڀوڳتا مان. توکي بوند مان ٺاهيندڙ به هي باڊي مان، اندر آتما جي روپ ۾ ويهي ڪري ڀوڳيندڙ به مان. نڪري وڃي مڙدو ڀوڳي ڪونه. هڙي سچائي کي، سچائي کي، هي ڪهاڻيون نه آهن. سچائي کي پڪڙي رهون اسان. وڏي طاقت آ سچائي کي. سري رام. ها ها ڪر پيا پڊ تي ڪٿائو. ها. ڪوٽ داس جا ڪي درٻاري. واهه ڀائي چترائين پيو هوندا روحل صاحب جا هي پنڊت چترائين جون چتيون هڻندا پيا. سري ڀائي هڪ ڀيري سپتاهه ڀاڳوت جو مان ستيري ٻڌو مان چار ڏينهن ڇڙي ڀاڳوت جي مهما پيا ڪئي ڀاڳوت هي ڀاڳوت هي ڀاڳوت 3 ڪلاڪ سنجاڻي ۾ 12 ڪلاڪ ڏينهن پورا ٿي ويا. 3 ڏينهن ڀاڳوت جو تت ٻڌائي ڪري سپتاهه ٿي وئي. ير شهر ٻڌو پيا. پاڻ کي گنجي ۾ ڇڙي لوئي پئي آ مٿي تي. رام. ها بابو سنتن جو دنيا ڪڍ آ. پڙتن ملن جي قبر نه پوڄبي اهو چوندو ولوڻ ۽ واقعي ڏٺوس. اهو سنتن ۽ فقير جون قبران پوڄبيون. ماڻهو دعائون گهرندا. سري رام. ها ها. ڪوٽ داس جا ڪي درٻاري. ڪوٽ داس جا ڪي درٻاري. نمک نمک وسي تن نامي. ها ها چئو چئو جلد. هون ڪڇ ناهي سڀ ڪڇ تيرا. ها چئون نه هاڻي سڀئي چئون نه هون ڪڇ ناهي پاڻ سان چئون سڀ ڪجهه تيرا آهي مهرباني ٿي ڇا ڀائي تنهنجو آهي به ڇا تنهنجو پنهنجو ڇا آهي ڀائي. جواب نه ٿا ڏيو. تنهنجو پنهنجو ڇا آهي؟ توکو جو پنهنجو تنهنجو اڙي باڊي پرماتما جي ڏنل نه. ڇڙي شرير جي حرڪت ڪري دڪان تي ويٺي وڃي گراهڪ نه اچي ته پوء ڪنهن موڪلي؟ ٽپڙ انهي جا، نصيب لکڻ وارو اهو، موڪلڻ وارو اهو، تون ڇڙو حرڪت نه شرير کي آڻيندو. سري رام. اڙي. صاحب چوندا يا واقعي ائين آ؟ هان ڪڇ ناهين سڀ ڪڇ تيرا ها. اوت پوت نانڪ سنگ بسيرا. اوت پوت تاني پيٽي بس اهو ئي آ نه. هي جيڪڏهن چئون ساس ان جا آتما ان جي ته هي باڊي ڪنهن جي؟ اسان جي مرضي سان باڊي هلي ٿي. ڪي هٿ سان روٽي نٿا کائي سگهن، ڪي جوڳڻ سان هلي نٿا سگهن، پنهنجي هٿ ۾ هجي ته هجي آهي. جواب نٿو ڏي سڀني جو. تنهنجي هٿ ۾ ڇا آهي ڀائي؟ رام. معافي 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 بس ڀنا درست ڪرايو معافي گهرو سائين ٻين جا دک ٻڌي ڪري بي پرواهه نه ٿيو اٿو من کي دروت ڪيو. ها بخشي سائين بخشي. سري رام سري رام بول گرو نانڪ ديو سري رام جئ.